السلام عليكم الإخوان، بونجور توس، جمعة مباركة. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كيما صرات العادة نشوفو كينتي جديد ديال سامدي لو 20/11 2021. غيكون في رينيون ان كورس 6 مع 3 و4. دونك واحد الكينتي صراحة صعيب في 3600 مترو في الهي تنقاز كوردا غوش. غادي نديرو معاه جهدنا ونشوفو شنو غيخرج لينا. حتى انا درت الكوش الاول هكا بوحدي وبان ليا قضيه حامضه فيه. دونك اون كومونس هاد الكينتي ديالنا افيك لو نيميرو 1 بونابارت سيزين. لونترينور بيرتران دو لا بلاندا. لو جوكي سي ريفيي 72 كيلوغرام تاع الثقل، 5 دوزيام في البلا. دونك كنظن بان هاد العودة 72 بزاف لهنا. 68 دار 5 ديجا مشى 72 ونص دار 11 مع هاد لالين. دونك تقول بزاف كيبقى خاسر مع 6-2-7 غالب 11-4 اي 6-7 اوتوماتيكمون غادي نقتلو على حساب تقول. Et on continue avec le numéro 2, c'est Grand Tex. L'entraîneur Viel, le jockey c'est CFA. عندنا طومبي في ستيبل، برومي في ستيبل، كاتريام دوزيام برومي في لا ميزيك ديالو. دونك هادو كيبقى خاسر مع 6 وغالب 7 دور 1 وغادي ب71 كيلوغرام نتاع الثقل. نشوفو واش يقد عليها ولا لا. هنا 72 طاح ومشى كرون فافوري فننت 4200 هنا 67 كيلوغرام دار كاتريام مع هاد الكاتيجوري. دونك هنا 70 كيلو ديجا ربح بها. لازم نديرو منه حيطة وحذر كيبقى خاسر مع 6 وغالب 7-1. غادي نلعبو هنا كاتونسيون حاليا. Et on continue avec le numéro 3, Best Cholo. L'entraîneur Kabere. Le jockey c'est Meskam. Premier, 6e, 3e, premier. Donc كيبقى خاسر مع 1 وغالب 15 و1. غدا غادي ب71 كيلوغرام نتاع الثقل. نشوفو واش ديجا مشى بها. هنا مشى ب69، هنا ب70 خسر، هنا 72 غلب هاد كابيتان 3600 في اوتوي. دونك بور موا هاد لو نيميرو 3 غادي نلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 4, c'est Zezanor. L'entraîneur Quinton. Le jockey Borin. Rentré 264 يوم مجرة. غادي ب70 كيلو. 9e premier، 5e 3e premier. كنظن خصو شي كورسة ولا جوج باش يرجع لا فورم ديالو. اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 5, Gage de Réussite. L'entraîneur Bresso. Le jockey c'est Mazur. 5e premier، 7e premier et 7e. دونك كيبقى خاسر مع 10 وغالب 15. اوتوماتيكمون غادي ناخد لكم هاد 5 هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 6, c'est King of Ren. L'entraîneur Fouine. Le jockey Da Silva. 3e 2e 8e 3e 2e. دونك فوين جايبو هو و7. هو كيبقى خاسر مع 7 وغالب 2 7 اي 1. دونك غالب ومغلوب وصغير فلاج عنده 6 سنين. لهذا غادي ناخد لكم 6 كاوتسايدر. Et on continue avec le numéro 7, Anoma Freedom. دونك غدا 6 ولا 7 واحد فيهم في لاريفي اللي كيسمع الفيديو. دونك هاد 7 اونغر دو 10 ans. لونترينور فوين. لو درايفر سي ou le jockey c'est Desotermel. 2e 6e 3e 8e 2e et 2e. Donc 7 6 كيبقى خاسر مع 7 وغالب 2 7 1. pour moi le numéro 7 outsider حدا 6 غنديرهم بين قوسين واحد فيهم لما لا يجيو بجوج لا اللعب هذا. Et on continue avec le numéro 8, c'est Anzori. L'entraîneur Marshmel. Le jockey Ferreira. Premier arrêté 4e premier في لا ميزيك نتاعو. دونك الويت كيبقى خاسر مع 1 وبعيد وعطيتها البوا.
automatiquement c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Spinozar, l'entraîneur Cheyi, le jockey c'est Deborg, 8e, 2e, 5e, 3e et 7e. Donc هاد Spinozar malgré خاسر مع 7 وخاسر مع 10 غنلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 10, c'est Dentor des Ovos, l'entraîneur de Velder, le jockey Oliver Joan, 4e, 3e, 2e, 3e, 2e, 4e et 3e. On garde 5 ans, خفيف في البوا 67 كيلوغرام. اللي قبل منا خصنا نشوفوه بشحال مشى. دونك 67 نيت ميم بوا ديجا غادي ب70 كيلو مع هاد الكاتيجوري. توجور كيمشي لو بوا قريب. دونك بور موا 10 من المرشحين باش يغاني ويربح وغنلعبو هنا كفافوري. Et on continue avec le numéro 11, c'est Éclair Mafray, l'entraîneur les 9, le jockey même 9e, 5e, 2e, 6e et 1er. Donc le 11 qui prend خاسر مع 1 ou 7, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Garwati, l'entraîneur Les Mel, le jockey Smolder, on garde 10 ans, arrêté, tombé. يعني 10e في ستيبل مي في الهي 2e 3e 2e الى رجع الامجاد ديالو لما لا يبلاصي كيبقى غالب 10 و7. ولهذا لازم نديرو منه حيطه وحذر ولا بليكم الدوز هنا attention. Et on continue avec le numéro 13, c'est Galopin des Balmes, l'entraîneur Franck Nicolai, le jockey Surveillard. Donc toutes les courses عنده هنا في ستيبل شاس. غدا غيمشي في الهي، غدا غادي يمشي في الهي. دونك كيبقى براني على الكاتيجوري ديال الكينتي ديال غدا. اي توجور هاد العودان ديال فرانك نيكولاي لازم نديرو منهم حيطه وحذر. وغنلعب لكم 13 في اتونسيون، ما يمكنش لك تقتلو في خطره. كما قلت لكم لا كورس راه تري اوفيرت غدا وصعيبه. Et on continue avec le numéro 14, Grand Départ, l'entraîneur les 9, le jockey Marianne, 3e, 9e, 9e, 5e, 5e, 8e et 6e. Donc pour moi هاد 14 يتلعب غدا حتى هو كيبقى براني، لهذا غنلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 15, Captain, l'entraîneur Colette, le jockey Philippe Perron, 5e, 3e, 6e, 7e. Donc pour moi le 15 كيبقى خاسر مع 3 وغالب 16 وخاسر مع 15 في واحد 2 كورس. دونك على حساب البوا اللي غادي به اليوم غنلعبو هنا كاتريام طوكار. دونك الكانس فافوري واحد لي عندي غدا، 3 ديال لي زوت سايدر و 4 ديال الطواكر. Et on continue avec le numéro 16 et terminé هاد الكينتي ديالنا، سي بيغي، l'entraîneur Fouine, le jockey Andérieux, 6e, 6e, arrêté في ستيبل 8e. donc femelle de 6 ans. فوين جايبها هي وجايب كنظن شي عاود خر مع 16. دونك نبحث عليه ونقلب عليه، هو 6 و 7. دونك 6 و 7 كيبقاو ليا 16 راه ديجا غالب 6 تا هو لازم دير منه حيطه وحذر وغادي نلعبو هنا. دونك كما كتشوفوا خرجوا لينا مجموعه الخيول. هاد اتونسيون غدا ثم اتونسيون جوج مرات تقدر تكون فيها شي حاجه. دونك ملي كيخرجوا لينا بزاف ديال الخيول كتصدق لكم مزيانه كنضطروا باش نديرو سيليكسيوني. دونك بور مي سيليكسيوني غدا غناخد لكم دينتور دي زوبو 10 و غادي ناخد لكم
6 7 يكون فيهم شي واحد غدا لي مالا. دونك هادو هما لي سيليكسيوني 6 7. هادشي باش نقدر نعاونكم غدا، والقرايه ديال الليل هي اللي غادي توصلنا على هاد الكينتي ديال غدا. وبالنسبه للثمانية المخيرين راه هما هادو بين فافوري اوتسايدر يطوكار، هما اللي عجبوني. بوسيبل هنا تكون مخشيه شي نمره لي مالا. دونك ما بقى لي نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، ميرسي والله يعاونكم الاخوان.